سيدي چې کنه دا تاریخ وګوري يرد مستوت هذا الآيات سوى إن ذلك لمحيي الموتى وهو على كل شيء قدير ولئن أرسلنا ريحا أو كراولي جمنغا ريحا بعد كده فرهوا مصبرون هني بدي بيخل فصل لرتجل لظلوا نخام غاشي بدي إن بعد فضل سلينا يذكرون بكفر بدي فإنك لا تسمع الموتى ولا تسمع ثم الدعاء إذا ولوا مدبرين. لن مختصر باشون دا آياتنا دلت فإنك أو بل إنك لا تسمع الموتى دار وما أنت بمسمع من بالقبور. دا تسلی دا اول خو مضمون دا تسلی دا تو بیاناتو کی دا دلائل بیان کی دعوی بیان کی مثالوں نے ذکر کی جواب نے میری جارے مکہ مشرکان صحیح دا سری مہر والے شہر یہ پشان نمبر کو لگے نہیں کہنا یہ پشان دلی دمر آیات لگی تو مضمون دعوی اس والا دلائل اس والا مثالوں اس والا تو دمر بیانات کے جواب دا مکہ مشرکان نے میری فریدا دا زبیان عنادیان یہ مہر والے شہر پشان نمبر تو تشدید کافران اور ورد شرکا کرا نمبر سرا او دا تشبیه په عدم سماع کې ده یعنی وی په عدم سماع کې ده چې څوک دې کیږي کنه وجه د مشابهت مشابهي کې مشهوره او کوي نه نمبر حقیقتا نه وي او دا کافران حقیقتا ادعاء نه وي لکه سره تا خبر کول دیوال ته خبر کول تا خبر کول څنګه خبر کول دیوال اوري دیوال حقیقتا نه اوري په دې شان دیوال شو سنڈا هغه څه کوي ویتا او سنڈا ته رباب غول دي په دې تشبیه جو فيږي نو تا پته لګي ته د ضروري سپړا خان صدر ته دې کې لکه د سمان اته اې د څه فائدہ نه کا اورول نشي کول اوري فائدہ نه کا اورول نشي کول دې ولا تاسو سمو راغلې کنه چې قانون اوري فائدہ نه کا اورول نشي کول ولا تسمع ثم نظر عليه څنګه لسته کیول څنګه خدا دا څنګه مختصر کو دی اورونه نو پکې ان په ارث نو غږی کنه ان ته پکې ولو خدا سے پہلی دا لا تسمع لام نتیجہ تسمع بعد افعال به حمزه کے بصرف الماخذ دم نتیجہ نتیجہ داخل کی لالا اثبات سے لاگے څنګه لاگے اثبات سے لاگے نو مطلب دا چې تمور ته اورول کولای شي څنګه استاد ما ته وښه انت واسطه شرع له متادي سوې نه دا چې لا تاسو موتا کې ولا تاسو وسم کې مو وای کنه التم لا دا تاسو هو دې مطلب دا چې کانو ته اورول کولای شي کول او کول دلیل ترجمه بس نه دي په دا راغلي اثبات کړه چې دا څه کې ورغلي رست بس کې لا تقرب الصلاه تقول ان سکارات نه مو ولا تاسو وسم کې ولې دا لګي کنه خبر پېښ شي حاصل دادو دا احناف مسلک دا علماء دیوبند مسلک محققین احناف اغا شاعت کریں چی بڑی ناوی فتاوہ دارلوم دیوبند کی لکل کی ماں طرف سندی تینتم جن 441 صفحہ 467 468 اصول بوگوری فإن عدم الاسماع يستلزم عدم السماع وهو قول محققي الحنفية لا تسمع اسماع نشكر ولا نشكر ذلك سمع نشكر تنوي دا اسماع مطايعة دا سماع دا اسماع ذكر نشكر سمع نشكر اسماع ذكر نشكر سنتي او رجل نشكر يقول لك نتيجة اسماع دا نتيجة سماع دا فتاوى دارلوم دیوبند راپورته کې پتا ده چې عائشہ رضی الله تعالی عنها د مونږ د نه اورېدو قائل ده لکه څنګه چې نصوص په دې لکه د سماع باندې دلالت کوي لکه د سماع د کې د کثیر د عائشہ کې سليمان نبی ته وموي د کثیر عثماني ته پتا عثماني ته وموي وی صحیح خبردار چې د احناف مطلب د مونږ نه اورېدو او د آیات نصوص د قران کریم نصوص په دې باندې دلالت کوي پتا عثماني ته ورته نو جوړدار بس پلا یې دا کوم کړی یاد تو فلان بات ان کے حوالے فضیلت کال گری کے دو حوالے واپس سوائے کیا اللہ عالم
خبر پیشو شریعت یا جہالت زکریا رحمۃ اللہ تکلیف پیش کرے قاری پیش سے تکلیف پیش کرے اور میں دیوبند محتمل تھے اور اس سے بیاران شق مستقیم لکھی ما سر دوڑا شریعت یا جہالت پائی کی لکھی دی مردے سنتے یا نہیں سنتے یا نہیں سنتے مردے کچھ کر سکتے یا نہیں یہ کچھ نہیں کر سکتے اور تعریف نہیں سکھوانے خبر اور سے چپڑاسان صدر سے رسالہ بھی چلے گا سماع موتا دفاع سے لکھی دی دو شاہ عبدالعزیز سے پتاوی عبارت بھی چلے گا انکار شعور و ادراک موتا اگر کفر ہے کفر نے قریب بکفر فتوى عزیزی دا حوالے اور کرے مقام صحابہ کی مفتی شفیع رحمہ اللہ لکھی دی فتوى عزیزی شاہ عبدالعزیز سے بچہ نکل اللہ پر نکل جائے گا لیکن صحابہ بد ہے لیکن مقام صحابہ کی مفتی شفیع سے لکھی دی دا دعوی فتوى نہ فتوى دارون دیوبند کی لکھی دی چاہتا پتر اندر کے بارے میں آگا پھر شاکر جائی دی او استغفر الله شاکر بسنگ دا خبر ہے چلو صحابوں پدائی کی اختلاف کی پدائی کی دا خاص قریب زدری اب آمن اور دیکھنو سنگبا اگر تو جدا شعور و ادراک دمون انکار کفر نہیں قریب کفر دے عائشہ رضی اللہ تعالیٰ حدیث من کرے دا بابا یہ مطلب بابا پی جائیں بابا دا عبارت کشی صحیح مطلب زمانہ یاد کا انکاری شعور و ادراک موتا فقبر کی فعالج برزخ کی ملائک ریس رکھئی اور اللہ تعالیٰ دی لکم سزاگانی ورکئی دا آغاز ادراک و شعور نے چسک انکار نہیں دا تو کفر نہیں قریب کفر قدیس دانا چلی دنیا نا خبر دا خبر کیسے کنا علماء مطلب دے جا گئے دا ان کو تقدیر ثبوت اول دا عبارت ثابت نہ دے لیکن سنگے کی قرون تاف سماؤ والذین جاء جسین لنا دیانا سبرانا دیکھئے وہ مانا چاہتو شیطان سے بلکہ مجان کی کہ ولایت یو آغا دے چھ وحدی حاصل شی بغیر دے لیلتنا او بل آغا دے چھ قصب کے داخل شی والذین جادو فینا چھ محنت کی زمون برزا کولو زمون دے ولایت دا حاصل اولو دا پارا او دا لیلتنا کی لنہ دیاننا سبلنا ان قدیبا اللہ رکولاو یو انعام لنہ دیاننہم دین انعام لمعا زو کرن دین انعام دا مسلمین دیوے دین انعامات کلور مسلمین ہوئے دے ولایت کی کم قصد محنت نہ حاصل کی دا غرض دا آغا ولایتنا کی قصد دا محنت نہ حاصل کی دا غرض دا آغا ولایتنا کی قوة حب حاصل کی انکا انت الوحاد شاپور سے مثال نظر کرو لیکن ایسا نہیں تو معاشقی سر بازار کی ملاقات ہوگی سکی ملاقات ہوگی تو سر رکھو رہی بازار دے کر بھی لے رہے اور یہ کہ فضال لگے کہ سر ملاقات ہوگی لڑشی محنت کی فضال لگے سر سبحان اللہ اسی بیسے کہنا بیا ولایت غرض د نبوت بل مسله اوري نو ولایت د ولی د نبوت د نبی نه غره نه دي ولم يقل ولي قط ظهر النبي او رسولا في انتحال خو په نبی کې کوم ولایت ته کوم نبوت ته کوم توجیه کوم ولایت ته څه دي نبوت ته ځکه هر پیغمبر کې نو نبی ني ولی ني کړ نو پدې نبی چې دا ولایت د نبوت نه سیوا ده غره ده ځکه چې ولایت کې تعلق د چا سره ده الله سره ده او په نبوت کې تعلق د مخلوق سره ده چې مخلوق ته مسلې بیانې او پیغمبر کې مرشي تعلق د الله سره خبره برابر ده او د خلق نه تعلق د ذات کټ کی کنه هو دا دې خبر نه کوي خلک اخلي یہ دک مطلب ده على قول من شافعي سے ثابت ہے وہ ثابت ہے کہ میں استمد في حياتي استمد بعد وفاتي كان في الدنيا کی مدد اگر کرے دو اگر نفس دمر کو مدد اگر کرے کی داغی دا مطلب ہے کہ په دنیا کې دخل کو اصلاح ولا نفس دمر نے دا ذات پتل دے او پس دمر نے دا اقوال دا کارونا خلق کی موجودی اخل بیانې داغی نے دخل کو اصلاح کیږي میں لگا کروایا اس کو سپیش کنا عارف شیخ رحمت اللہ علیہ کراچی کا تلے ہوں دینوری کاؤن تھا نظام الدین شاملی سے بخاری کی دکھلا ایچ عالم راغل دحسن محدث اذن بخاری نو ہم یہ طالبانو زي مالا فتت ما نتیار کے سبوت سے تپوسو لگو ما تپتر بدا خارقیان بس تپوسو لگے لیکن والا میں سے ویچلی کام تپوسو لگے نہو دیکھی ایگی مجھے اوری کناوری یہ پتی چالا ہونے ہو وہی موتی دا مقدمے کا محتاج دا مقدمہ بتاؤ سو یہ حکم الزیادور ہے مڑے سے تو
ويجي مرة يجي لك ساعة نوفي ديو لا سنة كارتي ديو خي كارتي ديو سرقي كارتي ديو جبه كارتي ديو وغورة كارتي نقا وغورة كارتي أو وغورة كارتي جاوي يناوي شايدا ما لكن أخذ رسول خبره ليش حياة النبي ما رجع سوا ما هو تيجي تفوز كمان رسول الله صلى الله عليه وسلم نبوت بتبكم كارتي لا شيء صلى الله عليه وسلم جاهد مكين زندگی سورة ديار الله تعالى جاهد مدينة زندگی سورة الله تعالى نبوت بديوكا من الوجود ديرش تعالى صلى الله عليه وسلم ديرش صلى الله عليه وسلم دريش تيتا ديار في كارتي جاري جس نمبر شو وفاة شيء زم مجد وفاة شيء كنا منو مجد وفاة شيء كنا كتاس وعي في حياة دنيوي سر جندي ده ديار كو دريش تيتا كلا غدي أو تقص بين سودا سو كذا نصرني أكذا خد جدي سندور عمر ليه سودا باس هذا بالليل الزمان الذين خبر النبي هذا ساتا بدن نور بدن كفاح يشتغل ده اختلاف من كاتب الإمام أبو حنيفة شروح في قبر سردي أو قروف صعيديين كده أسجين كده الإمام أبو حنيفة مثلا صعيديين وسجين كده أو رجال بروح كاري هذا بدن كاري بدن في روح يشتغل روح تشتغلنا روح ألتاني الخبر بيكو شابو جرى مثلا خبر كده كده مزدار وبميراث النبي عليه الصلاة والسلام جس طرف وفي طرف أرواح مين يجري شكاكل في حديث نبي سخفوه سيدنا خسالة إيه بزروا يجلون حديث تاكي النبي إنهم الآن لا يسمعون وإذا بكم من بعض الباب في باب الموجودة كذا موجودة وكذا موجودة هو اللي خرق عادته خرق عادته أو رجل كلا يشوفه أصله عادة الكائنية فبركة تقول تجي لقبر خالد في ريتي يعطونه يرسل أرسل أقول لك إنهم الآن بعدين الآن أصوري أروح داوري كان أو لما أقول لهم ذكي ويما كل خبر داوري أو لا يسمعون عيشوي لا يعلمون بيصير كذا أو جاء باباوي هذا التعليم جديد بأي شيء حتى يجي تعليم في خندق تكاره شاطر جرى مثلا عليه تاسف باقي عبارة برو خاندي هو برو خاندي تاسف برو خاندي داعي في المسائل في هذا التعليم جديد بأي شيء حتى نو خاندي تابو سوسو تشارو تاسف بني عبارة برو خاندي تاسف برو خاندي ده داعي عبارة سوسو إذا زمون دمور عبارة مبارك جدا خبرك إلا ولا داوي البخاري شريف قتادة رحمه الله أحياهم الله تعالى نقمة وحسرة وندما ذلك وقت قال الله تعالى بدون ذكره وذكر عمر النبي صلى الله عليه وسلم كيف تكلم أجساد الله أرواح لها لأنهم لا يسمعون وده في ذلك نوري كان لا يدعو حديث بني يتخبر عقل الله يخبر سوف يشير أو فقهاء على عبارة كذا فقهاء يسألوا يجربوا بالنسبة خبري لكم فالد من نسر خبري لكم إذا نحن نسجدك شو مقصود بخبر كل لا ممكن يكون أو ما نجدنا لا نقي جد بخبرون هنا أريد أنا أقول هي لك ليس يجري في مجموعة الفتاوى في لنا عرف خال الجنة خبري هذه فالد من يجربوا كان حانس سجاد بخاري سوى الجواب وكذا عرفهم يدليل جلال الجلال زي خبركم كيف تدعوا لهم دليل تدعوا لهم دليل بجناوري أو أسباب الازدحام في الأغاني ويشي بارجان أسباب الازدحام حالة نبي دعوا لهم سبب لي صعود في ذلك الجن مراجعين في خبر مرادي أو دعوا لهم سبب لي يعني تيجينا قولنا ازدحام في أسباب الممتنعات النبي دعوا جمعة تراتب دي دعوا لهم دروازة زارة دي جمعة تراتب كبيرة كبيرة وفضل مراجعة ازدحام في أسباب الممتنعات النبي يشي بارجان أسباب ليش عبد الحي بدأ يتفتاشر شعبوش رحمة الله تعالى لا يسمع قرآن العالم تعالى كده فوق شارع لا يسمعون لا يسمعون كده قد يصبر موجود إن فوق شارع أولئكه كده صار ملاك كتاب تزوري يا خبر هذا كده كلاهذا ده الذرة أطلب بالثاني ده ملائكة الشيخ أحمد الجندي رحمة الله عليه أو كشيء الفرض بس ده غير خاص كده وقت طويل اختلاف الصحابة اللي بدر يا بعد كده أو دموز أو ردود السلام أي حديث ضعيف نور في اختلاف إنه في اتفاق جمهوري نوري أصلا في اختلاف دي شر الصحابة بالاختلاف على بحال جميل كده هذا اختلاف من سنة يا بعض السلام هذا الشيء وتناله هذا كله وقت الدعوة شرط يا خبرنا إيش كده فأتشهد فتعاد روحه في جسده أي حديث عن كلام الشيء هذا في جسده فجسده عانشة
और सही रिवायात है। अवाम का ज़ियारत कबूर मसनून तरीक़ों को पता दी लर्शा मुझ दुआओं का रात मर रहा है महता का दुनिया में बेरहमती पैदा है। काश में रहमतुल्लाह अलैहि जमूर और दो खबर कि पदे की सफायदे रिश्ते दे अलबत्ता द मजानी शिरकियों कुवत पर जितना गुमान से शिरकियात पर जितना की वासी लगा ये वजह ना असफ इकराम रहमतुल्लाह अलैहि तकशफ की डिग्री कि वजह की दो खल्क़ द हाजत दमूर न हाजत न वक्तल बगैर इनकार से मोता न लगे इनकार से मोता वाजिब है और तान तपस सुंदा मतलब अल्लाह तपस सुंदा अकायद न दा अगर फरइयात में कहता है अकायद नफ्स पति हो गए कि फरइयात में मेरे हकीकत मसला की आओ इसको हकीकत मतलब दाम मसला रखा हुआ है आप मसला बना हो रही है तो संगदान कहने की हुआ है संगदान कहने की हुआ है खबर वाली है पंचीश कुरान रहमतुल्लाह अलैहि अगर लिखी ली शौकान रहमतुल्लाह अलैहि ये गैर मुकल्लिदीन कागज जलेबी सो यदि जलसा स्वाद चीजें मुख्तलिफ पंजाब मुजियारू सरहदू पैमनो तो सार जोहान शैवा विदा मुजियान सवाल जवाब बोर की नजर राजी बर तुम को न राजी नो को हदीस न राजी कर विदे हुई चिद्दा पुख्तनो की मुस्तबिद सुन्नत मुवहिद हदीस संग हनफी के मुकल्लिद दे मैं जवाब और कम ये क्या हबकी होगा ना तो हबकी शान करे इमा होते कि तौहीद और सुन्नत जो चीजों हनफी करने वाले मातूल इसे तो कर दो كل وجه مري أولي تاسو تقوم وجه مري أولي غير مقلدين مواهب الرحمن ذكري هذه سورة الروم في مواهب الرحمن غير مقلدين وجه مري أولي لكن فلسفة القرآن ذكري وجه مري أولي سيدنا كذا نتاسو في مري أولي نخبيا مشركان هم بولوا حاجتنا سؤالنا بتكون كذا تاس شرك تلار طلاوي يو إمام ده حركة جدي مري أولي إمام كذا خط توحيد طرف تلار برابري عند شرك تلار بندي أنا كذا نوالي مقلد كذا نوالي الإمام أبو حنيفة ليش أجرت بان لقائل وزين شو أجرت ناسه تأصول أبنى تأصول إذا رب الكل وارسه وإذن عنا فلا جاتنا لغو بين سنة سنة خطأ إما كذلك حالتي مقالب يما كي قرآن وسنة أصل على دعوة ستة ذو أجرت رواء غرمة وعجبت بان يصل عملكم دار الإمام أبو حنيفة مثل قلنا فرجاء من تأشير المختلف ورلي السنة رب إن شاء الله يشيل فطلع خمسة درس قناة موتان كفلا وفي شديد حديث ذكرته عمرو بن العاص رضي الله تعالى عنه أغشي وفات كدون وشتي كره فيما تتلخص لما قبر بخاط بودري أفعلان قدر ما يلحظ الجذور فأستحلف ويصل الجواب علي وقولي مري أرخص لي سؤال الجواب تسالي فأوري كان تربي استدلال طبعا خمسة درس سماجين كي جرى كده مثل شريف حديث من الشيوخ سكت أو قال الشارع فيه دليل على أن الميت يسمعون الشارع فيه دليل جمهوري أولي شارع مراد له فتح الملهم إن هذا شرط مسلم ما فتح الملهم روا وقت الشيخ أحمد إسماعيل شد أغام نوبي بكريم كراشة کی موافق لازم دیوبار قرآن رکھیں آپ کو مطلع هذا مراوات في قال الشارع فيه دليل على أن الميت يسمعون في قلت زحن سيدي وبنديش برحمة بابا رحمة الله تعالى عليه من أين فهم سماع الموت هذا نويت بحديث كم نسمع الموت فهمتين وأي لفظ يدل عليه والاستئناف يحصل بمجرد التصور استئناف كل حاضرات تصور كل حاضرين زي مثال الله مثلا مثال لك كور في بركة كتشتي باودي يا بركة كتزنانودي هذا أنا خبر بابا بندادي دادي في بابا اشتري الان کی اگر تجدون مشي هو من كان مستر من كان بابا بندادي ودار استئناف او خود حاصل دل تصور كل حاضرين ذاك بدون كده خبر کو نہیں بتاتی بس دا علم سے لگتا سما کر موجود ہے يعني وقلت كتاب راول 135 بسيبان الحل المسلم لصحيح ما في مسلم دادر شي بحدد تنويش التقريب كمسلم باني يحيى كان يوسف بن زكريا کے والد سے نکلے گئے یا بن زكريا سے تلگرانے محمد عاقل سے عبد الممدود والا کہ حاشیہ ہی دے دا اور دا کتاب تفسیر ما ترشتے 135 پر میں رسو تفسیر کی باری لکھی ہے تو ماشاءاللہ تفسیر کی باری لکھی ہے نو دی موارد تفسیر کتاب بے عبارت
अकीमू हौला कब्री कारिईन लिलकुरआन फयतनव्वरु बिबरकतिल कुरआन कब्री फअस्तअनिसा वयफ्तहु अल-जवाबु अलैया वलैसल मुरादु अन्नी अराकुम व अस्मअु कलामकुम। एतमाद को बड़ी करने से लगा भाई क्या समय और लो एक तो हमें होता नहीं निकल रहा खबर वलैसल मुरादु अन्नी अराकुम दा मतलब मेरे चिंता सीखने और अस्मअु कलामकुम का कलाम हो रहा है। अब हो गया मेरे हवाले में शुरू माशाअल्लाह। अब अगर पूरा किताबों में रावण का चीज मारा कदा तमाशा और पाई नहीं डाल क्यों नवाज दीद है बारी में शबीर अहमद उस्मानी से तफसीर उस्मानी उगोरी चक्कर जैसे तमाम होता रावण ने खिलाफ इतिहास का बखात तफसल मौलिक पर कृषि के खिलाफ इतिहास साबित बस सुमर अंदाजे भी मुल्क कायल के लिए प्रकार दी तबा का प्रकार की जिन्हें अलावा कायल के लिए प्रकार नदी हजूर कायल की का लंडा दादा जो खास जैन के कायल देने के रिशर पर चलेगी मेरे जगत कि हर तौरी जगत से आपको तस्वीर आमद चीज़ों में हो और हाजित में सर तरह से मशरक वो मेरा बोला पता बराबर सुनो खबर बराबर हो उस आयत मतलब हो रहा फाइन में करा तो फिल्म होता यकीनन तो नशे और होता यानी दादा काफिर की पहचान न मोड़ी भी तबार और अवल नशक मनन नशक बोले और नशे और अवल कणों का आवाज करते और इशा को उनके लिए तो लाल हुजूर के रंगों का सही क्लास के गुमराह दावी ने इन कुस्मियों ना हुआ लगो हो पात स्वदा शिकमदार इनाबत व नबी जबियान नबी ईमान और उनकी जो नबी ता खबर और ताई हुई राजन जी क्या ना इन कुस्मियों इल्ला मुआतिना कौम मुस्लिमों नबी के गारा की हुक्म क्या अल्लाह ताला का तिक्का जो ना करिए इन दो फिर द कमजोर इसीना कमजोर हो जे अगर जोर दफल दो कमजोर क्या ना कुवत हो तो रख सही हो और या गरबी पर कुवत ना कमजोर क्या करीब बुदाई व शैब बुदावाले या खल कुमार का पैदा की अल्लाह ताला जो वाली और तक अल्लाह ताला कुवाले पार को कुदरत वाला रे वयम तको ताब कलकी कायल की क़यामत में कसमों को मुजरिमान माल बिसुगे रसाद भी करने देखने सिवादी और साथना दगरंगी भी अड़वल को दुनिया की तौहीद ना शिरक का और हक न बातिल का न उसके देर से जल्दी करकर रे आई मुंडा को वक्त करकर रे फकाल नबी ने उतर इल्म उबुया कसान शरीर है नमो बशर कल करदा को सुखर कुल इस्तेमाली और वल ईमान और चरावड़े भी ईमान अभी ये लक़ब नबिस की किताबिल्लाह यकीनन तासु वक्त करके कहलम दा अल्लाह ताला की और मुआफिक बिलकर अल्लाह ताला सरन से पुरदा के दो पूरे पहाड़ आया मुलबात और दारत से पुरदा के दो अल्लाह तालामून अवल सूरत गोरा अवल सूरत अल्कम दी वलाकिन्ना सन्ना फिल आलमून वलाकिन्नकुम कुन्तुम ला तालमून अल्कम यौम यक़ूमु अस्साअत अल्कम यौम तक़ूमु अस्साअ अवल आखिर तरी फयौम इल्लाह फौल नबी ने लमू तो पता बंदारी कायदा बोल के मुशरिकान के दावी बानी फला मुस्ताकबूर और नबी मलामतिया कबूल करेशी वलक़द ज़रबना लिन्नासि यक़ीनन मुं बयान करी दी द पारा कोई दखल को दे कुरान के हर किस्म इब्रत की खबर ना दलाइल नकलिया के वहिया वलन से तो बयान करार की ये तकरीर से नफा तो काम का वहिया कथा का तेरा मिली का से मगर जजान ने जोड़ उनकी कदालिका लगतंग के पपानु बांधे मोहर वाले शे उदार मोहर वही अल्लाह ताला तो जिंदा कथा ला अलमून जरीन कोई दलील सर्विस है फर्ज सबर का नवाज तसलीदा यकीन नवाज अल्लाह ताला बिस्मिल्लाह वला यस्तफन्नका और बेहिम्मत दिल की ताला समझ लो बेहिम्मत दिल की ताला आग आसान किया गई यकीन नलरी मसरी ने दीवाना नहीं हिम्मत नहीं हिम्मत का हिम्मत पशार करने की बाबू नदी पूरी हिम्मत मर्दा मदद खुदा हिम्मत बुलंददार की खुदा व खल्क़ो बादन बकदर हिम्मत तूने अतिबारी की खबर अदा सूरत यूं खत्म अल्हम्दुलिल्लाह मुमताज के पास